انکل جی، کیا مسئلہ ہے؟ تساں کھلی کھڑے ہوئے روڈ دے اتے۔ ہاں سئیں، کوئی ٹرالے نے سائیڈ مارے، وقاص ٹھیک دا۔ اچھا۔ وقاص والے تقریباً 2 وڄے سائیڈ ماری۔ رات دے 2 وڄے؟ جی، جی۔ اے کیا ڄاݨ کے ماریا ہوسس یا کراسنگ دے ویلے مطلب لڳا ہوسی؟ نہیں، کراسنگ تھوڑی اوورٹیک زیادہ کیتی تھی، پروں جیڑھا نا جا ہئی خراب۔ اچھا۔ تاں کر تے جیڑھا نا او نہ تے مٹھا تھی ویا تے ول کائنا تھیا نقصان۔ ہاں، ہاں۔ تے تھوڑا جیڑھا نا اوورٹیک کر تے ولا نقصان کر ݙتے۔ اوئے ہوئے ہوئے۔ ہݨ صرف ایہو ایکسل ترٹے یا ٻیا مسئلہ ہے؟ نہیں، ایکسل ہی ہے، پرلی سائیڈ تے ٹیوب وی ہے۔ اوپر ݙوجھی سائیڈ دی؟ جی، جی۔ اوئے۔ اے پر اے ٹائر کھولی کھڑے نے سامݨے، او ایکسل او ݙیہدے پئے ہو نا، او ترٹا پیا، جیکوں کھول تے ہݨ سیٹنگ کریندے کھڑے ہن۔ اے بالکل مین روڈ دے اتے کھڑے، بس ہݨ تھوڑی جئی جگہ بچی پئی جیندے اتے کراسنگ وغیرہ کریندے کھڑے ہن۔ کتھاں کر کرے ڳئے؟ ہاں، بالکل سامݨے اے۔ اچھا۔ اے یعنی کہ اے ہݨ ناکام ہے، نویں پوسی۔ ایویں؟ ٹھیک، ٹھیک۔ اے وی ݙیہدے پئے ہو نا، مین روڈ دے اتے ہے بالکل۔ اے وقاص والے، میں پچھدا پیا ہاں نا انہاں کولے کہ مسئلہ کیویں تھئے؟ انہاں آکھے وقاص چاتی آندا، اے شوگر مل دے وچوں نکلدی ہے وقاص، تاں لوڈ کر تے ولا مطلب ہے میرے خیال او سیل آؤٹ تھیندی ہے تقریباً۔ اوہا کراسنگ دے ویلے کو کراس مطلب کیتے سی، اے ایں جگہ دے اتے، ایویں جو کراسنگ کیتے سی مقصد ہے، تاں ٹریکٹر دا ولے سائیڈ مڑی ڳئی ہے۔ جیڑھے ویلے سائیڈ ٹریکٹر دی ٹیڑھی تھئی ہے، تاں اوندی وجہ کولوں نقصان کر سٹے سی۔ میں انہاں ٹوٹل تہاکوں وقوعہ سݨوینداں، اڳلی سٹوری تہاکوں سݨوینداں۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ امید ہے میرے سارے ٹھیک ہوسن۔ تاں میں تہاکوں ہک او ٹریکٹر دی مطلب سٹوری سݨاوݨا چاہندا ہاں۔ تے میں گھروں نکلیاں تے میرے کوں آکھن رات ٹریکٹر دا ایکسیڈنٹ تھئے تے اوندی ٹیوب ترٹی ڳئی، اوندا چنڳا بھلا نقصان تھی ڳئے۔ چلو میں کہیا میں ݙیکھ آواں۔ جیلے میں اتھیں پہنچیاں تے ولا اوکوں سیٹ میٹ کریندے کھڑے ہن۔ میں سݨ کے میرے کوں ارمان لڳے۔ او اے ہے کہ جیلے میں اتھیں کر کھڑیاں تے میں پچھدا پیا ہاں بھئی انہاں کیا مسئلہ ہے۔ رات اے وقاص چاتی ودا ٹرالا۔ وقاص والا ٹرالا کراسنگ کرݨ پئے یا اوں ڄاݨ کے حرکت کیتی یا کراسنگ دے وچ ٹچ تھی ڳئے۔ جیڑھے ویلے او ٹرالا ڳنے دے نال، ٹرالی دے نال ٹچ تھئے تے تھیا کیا ہے کہ یعنی کہ ٹریکٹر تے بوجھ آ ڳئے نا، او ٹرالا سائیڈ تے نکلے، ڈرائیور ہوشیار ہا، اوں جیڑھا نا او ٹرالے the number ݙیکھ گھدے۔ جیلے نمبر ݙٹھے دی ولا سائیڈ تے جیلے ٹریکٹر توں لتھے، اوں ولا 15 تے کال کیتی۔ پہلے 1124 تے کال کیتی پیٹرولنگ پولیس کوں، اوندے بعد ولا اوں 15 تے کال کیتی پولیس والیاں کوں، اچھا پنجاب پولیس کوں۔ اوندے بعد جیڑھے ویلے ٹرالا اڳلی سائیڈ تے ڳئے، او پیٹرولنگ والے جھل گھدے تے ول موقع تے پولیس وی آ ڳئی ہے۔ اوندے بعد تھیا کیا ہے، ٹرالے والے ڈرائیور کوں وی اتھوں چاتی ہن، اوندے بعد آ تے ٹریکٹر والے ڈرائیور کوں چاتے نے، آ ڳئے تھاݨے دے اتے۔ تھیا اے کجھ ہے کہ نہ کوئی اے ݙٹھے نے کہ قصور کیندا ہے، ٹرالے والے دا ہے، ٹرالی والے دا ہے، کیا مسئلہ ہے، کیا نہیں۔ انہیں اے کیتے کہ ݙوہیں کوں جیڑھا نا حوالات بند کر ݙتے نے۔ تے میں تہاکوں ہک قانون ݙسیندا پیاں، پاکستانی لا ݙسیندا پیاں۔ نقصان ٹریکٹر والے دا تھی ڳئے، ٹھیک ہے نا؟ اوندے بعد مالک وی ہن، انہیں آکھیا کہ ساکوں ٹرالے والے کولوں چٹی وغیرہ کجھ گھن ݙیو۔ تاں پولیس والے اے کم کیتے، ݙوہیں کوں ڈھک تے 107 کر تے ایف I R کر ݙتی نے۔ اے معاملے دا حل اے کڈھے نے، ایں ٹائم تک بندے حوالات اچ بند ہن۔ لیکن ݙیکھن آ کے معاملہ کہ قصور کیندا ہے، ٹرالے والے دا ہے، ٹریکٹر دا اپݨا قصور ہے یا کیا مسئلہ ہے، لیکن انہیں اے چیز نہیں ݙٹھی۔ بس 107 کر ایف I R کر تے ہݨ انہیں کوں روانہ کریسن، چالان کریسن، تاں او اڄ چھٹن، کل چھٹن، ٻاہر کوئی گھر گھر۔ او ہݨ انہاں دا نقصان تھیا پئے، او ہݨ اوکوں سیٹ پئے کریندن۔ تاں میرا تھوڑا جیہا کم ہے ٹریکٹر دا، تے اور زمین شمین سدھی کرنی ہے، تے کپڑے شپڑے چینج کرنے سے، ٹریکٹر والے اتھے مٹی وی چیندے پئن، زمین کوں تھوڑا سدھا کریندے پئے ہاسے کہ چلو میں کہم صاف ستھری تھی ونڄے، اوندے بعد ولا ہل شل مار تے انہیں کوں سیٹنگ کر تے ولا اوکوں پوٹھے کڈھسوں۔ تاں میں کپڑے شپڑے چینج کر تے میں اپݨا ہݨ اپݨے والے کم تے ویندا پیا۔ اے ویور حالات ݙیکھو، یقین منو کہ جیڑھے ویلے میں ٹریکٹر دی حالت ݙٹھی ہے نا، تاں میکوں افسوس تھئے، ارمان لڳے کہ اتنا ہک اوندا نقصان تھیا پئے، جینوئن چیز آ اوندا ترٹ نال۔ تھوڑا جیہاں اساں سیٹنگ میٹنگ کریسوں تے سامݨے جیڑھی مٹی پئی ایکسٹرا، زمین تھوڑا خراب تھی پئی، میں کہیا چلو ایندی صفائی شفائی کرا گھنوں۔ تاں اینکوں ٹریکٹر والا ساݙا ایسے ٹرالی سامݨے بھریندا کھڑے۔ چلو جی۔ چیک، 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 زور لو میں۔ میں ولا ٹریکٹر والے کوں آکھے می، میں آکھے توں جل تے میکوں تھوڑی سیٹنگ کر ݙے، کیونکہ ایندا فرنٹ بلیڈ ہے نا، پریشر ہے، تاں ایندے نال او کم ایزیلی تھی ویندا۔ لیور سنبھل ڈٹھا پیا، میں آکھیا میکوں پھسا تے چلو چئی ونڄاں۔ اے تاں ہوا دے وچ وی ڈھے پئے تے میں آکھیا ول اینکوں چلو فریم دے پچھوں اینکوں ٻدھ تے اینکوں گھر آن سٹاں۔ اے وار گوبھی والے آئے ودن، شروع شروع دے وچ نا گوبھی ہئی 200 روپے کلو، 180 روپے کلو، ہݨ 70 روپے دا 5 کلو۔ ماشاءاللہ سورج غروب تھیندا پئے۔ تے اے ویور ساݙا پلاٹ جیڑھا اساں بݨائے سے پیا اینکوں، سویرے دا اساں محنت کیتی ہے پئی تے ہݨ آ تے کلیئر تھئے۔